الحفافات مثل ناس ما زوف لون سلام ربي في لون مرحبا سي سونا زهرت المغاربية تيس مغاربية مرحبا سي سونا تديان تبوسا كتر ثاني ميت مثلا يا السبت نكون تسويد تي يعني نا تيمساني نهضر في السد الدور تي قاعد نسد نوال على غرسة لو يتكرا ان بكا والحرمة نوني عاد كن قرايا نسن تا موغلي نسن في تيمساني ناكي سيرتو تيمساني عنا الجزائري يعني الجزائريين نساد نغالية مثلا ثاني نسوث ارثير زي نتبون ارماصر توقف لسوا والي مي عطاش ايغوانا كوم كوا لا ديبلوماسيا الجيريان نوالات دي مصاري مي دي جي هذا بو كي قنكون قرانا قوه ضاربه قوه عظيمه نسا ازلنا نسا مكنا كاع الجناس بصح شو قدرنا دي مصار عطاش ايغوانا كوم كوا نوغال في سواطاس سواطاس مورات وراس تعرف ميم با في القوة الضريبة كاين الجزائر دونك نوغال تمثل تاكين اثير زين مس تبون دي المصر هاد نوغال نهضر سمانة كيف تمثلت نصرف كاع لي مي اسن دونيت نهار نسمكثاد ازال ليدوكاسيون دي تمورا مرة نكون هاد نوغال تمثل تاكين سورتو مازال ازافون سايكات كي قال نكوني نسعى افضل منظومة ونسعى القراية نا ونرشنا قرن باطول ليزونيفرسيتي باطول يعني تلقاو كلي انجازات عظيمه كي قارنوا هنا ياسد نوالا تمثال تاكي ذا نو كثيرا يقدرش انا كادي تمثال تاكي نوالا كنت مغني السنه شي مي اغر بازن تمورتنا يقوم هذه افونسي مازم هذه حركات زداد ام كي ام تمورا ام الجناس النظام عاد نوالا مازم عاد نعاول كي شوان القرا كاري حريشن ماشي تمثال حريشن ودافو ماشي الحاجه تجدد بصح اللي في تاكي ونسمانا كي نتولي اتس لي فيتي دي فانكا سكدافو نا بوغا داخل ودافو نا مام وغا الا نزيكو كدافو تروغان كونترو دافو دي سلاح فاس اتس لي فيتي دي فغان اتس دينا كم كات مسل تاكي ديك شمدي الكراكي كاري حريشن كون هاد نوار مسل تاكي هضرا الكراكي الفئات استفد في الاسيس الجزائر سكا مشاوكي مازم هاد نانا الكراكي الفائده الجزائريه مشاونا الفائده ابويا دونك هاد النهار مصدقي وبيان سور التصويرات مسلت اي محبس كاين الراي مي اس كي اضليك زمان زد الراي اي محبس باش هادش من دي لاكراف دراف لاكراف فتوشي اي مي قطن 40 اي محبس الراي زمان زد الراي مكد الدنيا غير هادش من دي لاكراف كاين اللي متد يعني ستون كرافا وتحب سارة على ما يمكن تقارنوا هني الميس لازم دير دافوي كاس نفك الحق نسن خاطر نونات ولينكم كاتصح قرانيت هنا كدي الحباس وخذي من قيح وطي من اورنغان وروكرن وزنزن لا دروغ ورخد عن ثامور الكونترا في كان دراي نسن سواك تبنت الفيسبوك نع لحان خمن ديماج للحراك نتمور في النعواقيا كلي اتخلص انا في تمثال تاكي انو نحق قران تاكي ماشي ذي الحق افغى القانون هذا فو ذا قار ام كي تقانوني وقيهني جان قمن لا قرافا قد نو غارت مثال تاكي لا قرافا تاكي هضرا الحاجه الى هان زعما داوي ازر في بوكا تاكي زعما هادي اعترفوا دافو نعم كنت قاعد تسوالي نويض ما لا حالا انه هنا كان خمن لا قرافا زعما هادي اعترفوا ولو خاطر ولا طاش لي زيكزامبل ولا يمدان نخم لا كراف هذا فوش اللي على ديك السنه جاتنا كلام موت ساعة طاش لي زيكزامبل في تمثال تاكي دونك تيكي تمثالين بوسا كات مثلا سلف الرحم قرانا سوا ان في كونسيل الجزائر فارا الجزائر وهنا في كونتا مغني سينا في تمثال تاكي سي فرنسا مساك مثلا طار سي سيرا وكذا مغنازي سي سي طار زوف لك كما زوف لك يا سليم يمسبليدين تيليزريان المغربيه زول زنقران في اللون تنمرت مقدار ضم دن فيك تكتي وين ناغ فيني ضرون دي تمورت سلام انسني مرة عين في قونيك الحرمة طربيا تنمرت يا سي طاهر انا دي لوكو دي سيتي زو زو رام دبارو نمالو لا ساتف ما سامورا بو انا سامورا سوف لك اكما زوف لوين زو لكو دي سوالين المغاربية بيان سور الزولي ينفقاو الحرمة الزولي لا دياسبورا نعم باسكو سكينه كيدنا دي جزائريين بلا ما تشوف خدام المغاربيه ثاني ميرسا في نوف كيرون ترى بيان ذا انا ديري كودي سيل جا ثمانا ثماس عبد الوهاب فرساوي ذا مغني سيرتي تاع ريسبونسابل تدوك لنا راج مالوريزمون زرا راج انا تي دي سوت سودا فويا كيما عبد الوهاب فرساوي زوف لك كما مرحبا سي سي زوف لك يا سليم الزولي نفقاون الحرمة زول باغي ولاد حد يتوالين طربيا هذا فضاء كان تيرزيا كاين الماس تبون المسار مكدنا توقف في الاسوا والا خطر سفاند يعني لا فاب بلاس ما زمان دينيغ
لا ديبلوماسيه الجيراني مي دي الوقت عند مستبوني لدي مسار وزرا لا فيران الصحراء لا فيران تمقراطي الجزائر سي تان شوفال باتاماز مع دينير سي زيك صافي شحال كثر 30 40 سنه والزيرات كات كوم كوا لا فيراكي ولاش توغالين دفير مي الوقت تبوني لدي مسار يونون دبارة مصرية هذا ذاك يقارن يكون الصحراء نجزميز ذا الرأي الصحراء تشان ديلا وقد المروك الصحراء لا تكشم ذا داخل القاعة لاني التيريتوار الماروكا ونسعرة الخلافة مثل تاكي يشو المعنين يعني يشي مي يختار رسبونسابل لكي دي الوقت دا تبون دي مصر باش دينا ولاكي وقيك جناني مدانا نحقارن سفان دلا فالور يعني الازال القيمة على الدبلوماسية الجزائر سي طهر ان كومونتير مثل تاكي يعني تراس كشيني كوم كوا شغل تبهدلت مرتنا تبهدلت الدبلوماسيه تاع هضر مصر دينا دي فاو لكم كوا نكون نجمز الراي المروكي كسان الصحراء الغربيه زر الله سليم اي جي اشتاكو كي تبقين تبلي انا بو ازدايري اخدا عسكري وسرداسي يل الديسكور ياكل لا رياليتي اتس تمثال يكفرن أنتش تمسالي كفرنا خطر نتساعد فيه، يسكي الانترس إنه كويتي اتهمان باش هذي قيم للبوفوار يلا فرق همش الجزائر شحال العوام يقيني قرد باللي نكوني غير نضرون دي لباليستين وذن قبيلالة دي الفطل أفركان تمتساتن يرقز نتلاوين دي الفطل تمور تنسنت توقهرن ديكس وره ويا ذرة شيء مش طوحان ما زي دي نار توقع رمديك دي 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 لا باليستين أمك أرى تروح أرى يروح تبو أسني أسني حزز دي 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 الزد وخمس سن اللي روح هذا روينات روز كان أنوار سد أمك أرى تروح هذا الغرض الفتيح هذا ذا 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 كان أنوار سد تسي لوي لبرمي ذا مزوارو إيجادن لي رولاسيون تاع إسرائيل لوينات د ليجيبت إلى نورماليزينات لي رولاسيون تاع ليجيبت يوك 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 إسرائيل دونك سي تا ميساج كلير نو كنين فهميت نفهم باللي أنا بويا كم صفط لي حقار دو كذاب لو خداع يروح هذا سي حزز إسرائيل تقول ناس دي ليجيب دونك كي زاريت دو نبروندر انا بور دي دي انا بلا اسكي لي خنا اسكي دي فنا ارتغان دا قوي شي شنو فهم تاكي لي في روح يروح باش كي بغاش يحجز اسرائيل تاكي تمثل تم زوارو تمثل تيسنا اين سي سي دا قتاي دا دا شو سي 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 عملو ثنيا كيف كيف يو يو لا بوليتيك يو دخداء دسر داسيا واني بايلو ديمقراطيك ما انا اوكين لجيتيميتي ان قاين غان يا عباد دا بوشيريا لجيب دا مامي داك نينا دونك زميرا ردنيني بلي الا كان لجيتيميتي كساون اون بلوس اون بلوس اون نسون ني داكور سور انا لا كريس دي لا ليبيا نتسيت سوتوني سوتوني نحتار ني سون كونتر حتار دونك دي ماروك ابارامون دي ماروك مازالو سيري سارة نسيت لي جيب مازالو نسيري سارة مازالو نسيري سارة بدان لي كومينيكات تفغن كون كوا لي جيب يا اتاشي روينات لونيتي دو تيريتوار ماروكا يونو يا قرا ديك الشم داخل لا سوفرانتي نسون بلي تان سوتيان ديريكت الماروك دونك لاكس لاكس زعما كي تفوزو تشترى بلي الماروك لاربي سعوديت وكي تخدم ديون اما ران خدمني امريكان ياك بيان سور اسرائيل فو با اوبليي دونك دونك زمان راه كي الخنا الساقيه تربيع تربيع وزمان راه كي الخنا طاها تا سي تي اون رياليتي ان بو با ينخ وزمان راه تزنزل اين نيل تربيع مسا عبد الوهاب فرساوي هادو غالا تمثال تقس كادرا ستان كو دور بور لا ديبلوماسيا الجيرينا سنسيلي ريسبونسابل لكين امباسادور مصر دي المغرب شو دينا تمثال تقيل الصحراء الغربيه دو غالا غور
أنه موقف مصر من الوحدة الترابية المغرب هو موقف واضح وليس إلا فيه أي لبس، أن مصر تؤيد الوحدة الترابية للمغرب، فهذه المسألة غير قابلة للنقاش، أو لأنه هناك العديد من أحيانا تصدر تصريحات، ليس تصريحات ولكن في الصحافة اتهامات لمصر بأنها لا تؤيد الوحدة الترابية لمصر. أنا أؤكد أن مصر تؤيد الوحدة الترابية للمغرب بوضوح شديد. بس عبد الله فرساوي نصرى الصحراء الغربيه استنشوف الباطه مازما دينا اوذافو الجزائر، يعني امام الشوالي كانوا قدر ماروك سي كورز الصحراء الغربيه شي ناس ام تورا تمثل تجي ديال وقتا دات بوني روح دينا سوف عند ولاكي اسك استان كو دور بور لا ديبلوماسي تصفراتي الجزائر كوم كوا امكن نون بالك وساعات سعمر امكان يعني غير تيموراكي ام تورا شي تمثل تجي. Ce n'est pas le premier coup, ça veut dire que reçoit la diplomatie algérienne. Donc, parce que la diplomatie d'un pays, elle est à l'image de la situation interne. Donc, c'est amour s'il est instabilisé au niveau interne, l'instabilité politique, l'instabilité sociale, l'instabilité économique. Donc, à partir de là, ça a une diplomatie très forte. Parce que Chav, il va soutenir la diplomatie, il va soutenir le président, il va soutenir le gouvernement. Mais il y a le régime algérien, les institutions de l'État algérien qui sont entre les mains du régime, ils sont en rupture avec le peuple d'une manière générale, avec une majorité écrasante du peuple algérien. Donc, on se verra une forte diplomatie à l'extérieur, une forte diplomatie. Malanzar, les grands, ça veut dire les grands chantiers diplomatiques, d'ailleurs, c'est un échec, il n'a pas joué un rôle. Soit la Libye depuis le début, même la dernière rencontre entre France, donc l'Algérie n'a même pas joué un rôle de second rôle. Ce qui s'est passé au Sahel, la même chose. Donc la question même du Sahara occidental, la dernière résolution de l'ONU, donc c'est un autre coup contre, ça veut dire, contre le principe ou ce que défend l'État algérien. Donc la diplomatie algérienne à ce moment, donc il y a un échec total. Justement, Massa Abdelouha Fersaoui, yani il dit quand même que c'est le gel jnas, on se dit qu'on est dans entre la crise ni l'Iran ou l'Américain, Zahir avait joué un très grand rôle, la Palestine, l'État palestinien a été déclaré de guerre en Afghanistan. Yani a chi menou ala dfir, pourtant la légitimité du pouvoir a été toujours été au sein de la légitimité qui est en cause, mais ça a chi mitou laka نصروحه مكان قلنا قال الجناس نو اونزميرارا بون لو سيستيم اي لي لو ميم سيستيم دوبوي لانديبوندونس ا سو جور دونك لو ريجيم سي لو ميم ميم سي لي بيرسون شانج مي لا فورس دو ريجيم دوران لي زاني 70 سي 80 اي سورا سي ديفيرون دوران لي زاني 70 سي 80 دونك كون ميم il y a des chantiers économiques avec la révolution ثوره الزراعيه الصناعيه او ميم طو il y a مازال ساعة لابوي دو لانديبوندونس الجزائر اتي ايو سون انديبوندونس جوست دونك سي با لوان دونك il y a cette légitimité révolutionnaire et historique des gens du régime algérien mais Touré n'a plus cette légitimité ça fait maintenant 60 ans depuis l'indépendance donc la seule légitimité qui peut renforcer le régime algérien c'est la légitimité démocratique et populaire chose qui n'existe pas. Donc ça, il ne peut pas avoir d'ailleurs où le même poids dans les années 70-80. Il voit que le même poids dans les années 70-80, il a qu'à sur le chab. Il a que chab avec 12 des institutions de l'État. Il a que chab, ça veut dire la force du président, et il va l'épouser du peuple. La force de l'armée, il va l'épouser du peuple. La force d'armée, le choukoum el veir. Mais il y a une rupture, il y a un fossé. Un des chefs de l'État ne croit plus aux institutions de l'État, mais je n'ai pas cassé des carons, même les ministres. La dernière déclaration, le ministre de la Justice l'a bien déclaré, c'est une réalité, malheureusement. Donc, c'est à l'image de la situation interne du régime qui se fragilise davantage, qui est en rupture avec le système. Ce n'est pas une sortie en Égypte qui va changer un peu la situation. Alors que la sortie, l'actuel chef d'État, l'Égypte, n'a pas d'intérêt
pour les deux peuples, soit pour le peuple égyptien et pour le peuple algérien. Le régime algérien, il a un déficit, ça veut dire un déficit démocratique. Sur le plan interne, il ne peut pas faire des rencontres, il ne peut pas faire des visites. Il n'a pas d'alternative à donner au peuple, soit sur le plan politique, soit sur le plan économique. Donc il essaye un peu de jouer, de faire la diversion, de jouer sur l'international, soi-disant à travers l'organisation de cette rencontre de la conférence arabe qui est prévue je ne sais pas quand, mais même cette rencontre, ça sera un échec d'avance. Ça veut dire qu'il n'y a rien, il n'y a pas de projet. نسا دي فيديو دات بوناكيني كوم كوا لا كونفرنس تاع دي مواد مارس ومن بعد ثوري فادو ولكن دي مواد نوفمبر عندي ديجا كاكي وزران مي با من ميز ما نخمن لا كونفرنس كي دي تمرت لنا ولزمير نيه من سيفها من سيفها من ني فلا دات ني فلي لي غران ديسيزيون باسكو لي زونجو لي زانتيرا كو لي ريجيم سوا دي زون دو موند عربي سون ديفيرون دونك كيرو لي سيشري soit sur la question de la Libye, soit sur la question du Sahara occidental, soit sur la question de, ça veut dire, en Syrie, en Yémen, au Sahel. Donc il n'y a que des divergences. C'est des régimes qui ont des calculs restreints. C'est des régimes qui ont des calculs restreints au niveau local, qui cherchent à se maintenir. Ils ne cherchent pas l'intérêt de la région, ni l'intérêt de leur, même pas l'intérêt de leur peuple. Donc ils ont des calculs restreints pour maintenir leurs propres intérêts autant que régime pour garder le pouvoir local. Absolument. Mais face au naïque, mon côté, mais à moi là, pour moi, devoir atteindre toujours le terre zégi. Elle a posé beaucoup de questions. Parmi les questions stratégiques, maintenant, face au naïque, terre zégi, pour ne faire le chabel zayel, le chabel ne masse directement. Ça se passe comme à moi là, pour moi, ça fait un an et tu en as plus. Et tu bois maintenant des cachets en timur tenir. Il l'a promis au début comme quoi, avant de rouler à Varra, il va commencer à visiter les régions de Mourtana. C'est à 58, de manière comme si les wilaya, il a promis les Algériens comme quoi, mais il est venu à des phares, comme les Mouraïgi, ça fait un mois que nous sommes là, ou là où des Algériens. C'est d'abord la promesse de Bounef de Mseltegi, à Dougal Agori. Shukran, il a fait un raisonnement d'Oulia, les tactiques de Houdou, le Raïs Jumouria, en Amoutar Nemchi. وإلا أنا نزور داخل الوطن قبل ما نزور الخارج إن شاء الله. لأني التزمت مع إخوان في الجنوب في الشرق في الغرب أنني سأزور ولايتهم دشرة بدشرة إن شاء الله إن شاء الله. شكرا إلى دشرة الجنوب الشرق الغرب مي صافي عامين تراث ولا لا شو السباسي يا عمور اشي ميقوم هذي راح هذي ولي الجزائرية فين مويف ترقاني اللي بسدي قالوا ان يقفغانا دي حجة دي زوير قد وخان نكلي سيزيك ويدا قيقيا يحكمن فغان البرستيج مبرا هذا وين البرستيج دي برا اضعف سن ويدن سن اكدودن سن اقرام قريت عاشت دوبي 62-63 ساقينيا نتوالي على شاك فوا انك ندل هنا هذا وكذو دنسن فغانا تسكنو ذم العالي ار برا الور كنو تني على شاك فوا تسيين اتحتي مني منسن ويا انك انت حقارنتن بوركوا باسكو كي دينا كما تنغتور انا فرصاوي ون الناس يدي الحراك نسي تاي شونس il faut avoir une légitimité populaire اسمرة الصعوبة اكدو ذفيرك وتقبرة الناس اسمي غير دلام الحراك يجهد يروحو الناس نويكي نا ما قلا تبغى متعرف ما قروا ودي برا تروح متعرف في الطابله الى ثورا اتدوم وقدو زنوان موا لي بوك جي دوني ليكزومبل دي ليرون ميم ثورا كاك لا فيزيتا كان ديك واحد مصر تو كي درنوها فاش مخالف فين يدينا كما تنا فرساويه ميم تمثلت ليرون parce que il faut reconnaître que les pays du Golfe, le conseil des pays du Golfe, nous tenions le Maroc, l'Arabie Saoudite, qui a fait l'émission de l'Institut d'Aden, pas pour rien, Ardagina, jamais un adquis de l'Aden, mais il y a le Maroc. تعرف الصحراء الغربية تسلق في اللاس من كنيد ذو المغرب
parce que les frontières djentites, toutes les frontières de l'Inde, de l'Afrique, les colonisateurs de djent, surtout si on a dit de France. Le Maroc est un terme, l'Espagne, ou d'un Tekanara, et bien, c'est un terme d'Astral Arbia. Parce que le pays en tant qu'Algérien, نسعى بمكان الدين الصراحة أن ما قلنت عدي للصحراء الغربية من سعى مبريد الروسيون وهو كي جيكسبليك مي هذا دو غارغ لا ليجيتيميتي مون جي بارلي دو لالجيري مينتونو سادريسي على ليجيبت ليجيبت انت تي غي وخدم سي زيك ماشي غربي ذا ساكيدي اين ليك ظهر المام دي لا ريفوليسيون اسميت الجماعة الدين اسميت بين لانديبوندونس كيني ميلا لاتين دو محمد روجي وطننا ترحم ربيع تاع الزوغين قصر عيدس اسمي قال لها هذا لونسيان ماكيزار اللي سيتي بار ايف كوريير دونك قصر عيدس كاع الزوغين اسمي اللي ذكر داكي بغان تسكمن الفلنتنا ديت البيه تسدون بيت ما اللي جبت المسار المسار صغار الخير انا هضر عينانيا مي اللي كنت حويس غير الساكينيا ويد شويه بغان تحويس سبب فايداني نوت مورتيو أمكرا خدمة تمورتيو أمكرا تسيري تمورتيو مالوروزمون كيلي غوفرنو أمكرا دينا ويدا كي قعدان وفي الهلي بوفار سكسيسي في قعدان وقبلنا وخمنا للجزائر الفايدة للجزائر قارنتي الدفاع عيناني ما تشوني بصح ساعة مورا يعني كيني فاث كان فهم مام بود فليقة لا يتروح ويروح عرس الطيف يروح على عنابة يتحرك شوية تروح عرس مناظم ساعة ماين يقاد لاريكسون بوكدود يسهل هذا دورة بوليس هذا منعنو كل مدانا ندي وكرا سالبيوس هذا عاس عمر انتقعت وهذا يقيمو كسن هاشي مية ومام الجستي كنت يخذي مالا زاك دينا كيا سنسار مو وراك رات مناظم من ذكي غولنا ذي ثمورت القبائل وليش الخوف الناس والعرض الفار ما روح انا ما مسلم نيدش بوركوا باسكو انا غنشرت مناظر يدين ديال فوطاكي قعدان بشرت غيواني امشي تغني امشي سهرت التراوي اني روح نسب الدندر ميول الوغ كو لوي روح كي نقد فراني النير مازال بلوكي دغري بلوكي باسكو بارا انتيري بيرسونيل خاطر روحنا سي كوم سي دي فونكسيونال بوليتيك دونك كو انا غنبدا شي جهه يجي بالليك ما يفوت زعما يصرا اللي هاك اللي قرا الشرومي هادي شعل او كونترير دونك انت شنو تقرا وين يبغى لا دي حجه دي زوير قالت واخا باش فقد تواري بوبا لي زوتور تنا غير خدمن قرصن اي بردان قرصن لي زوبيتو قرصن ما جو دري بيان كي دي فيزيت باسكو زرق لي ريسبونسابل الجيريان كيروحو ما ولاش لا فيزيت سي جيك ولا خدم على مي ما سرا ناتشري فيزيت دا مينيستر دا والي دا دا بريزيدون كلشي تبدل اولا قلت لك شي لي ليكزومب بوتفليقه اسمي كروح عرباتنا ابا بنتورين الحشيشني قرون بنتورين تسوادها شنو فيغ ايوا كنا ديواري مثلا لا لا فيردور لي تي جو جو كولاتين سورين تجور سورين دو تجور دقيقه بوين تريد تبقرا حالين زانتين لا بنتور لا بنتور خدمت في الرابعه الصباح ليكليراج بيبليك الا غير حالها 20 سنه وغار تود سويت يشعل دونك وي مي سي با باسكو يخوك رانا خاطر مو جو نو با ريبوندر ا سا بلاس لا لا بلاس سي كونسيي مي اون تونك الجيريان الي مانتونون دوبوي دو زون لا الي لا سي تا فات اكومبلي ليجيتيم و ليجيتيم سي اوتر شوز مي او موان افون دالي ايور قبل تسوا روح زور دينا الجزائر روح زور ديجا نتا شنو تيدار كلها سي سا بروماس على كل حال صح قيم كانوا كنا هناك الطهر هذا توجور ترزاقين نتبون باش نتعطل على في مسال تاكي اي منال دوك ذكرى يلزاني في تعشين ضيف راه دي مسار ويهضر دوك السون في كاسينغ اناتكم كوا شغل تولات العاده كل مره يصير تيكتا دي فاغي لا قدم لا لوك دي فرا لوك دي لزاني في تعشين ديت مورت ناس نسلا شو دينا تبون في مسال تاكي دوغا لاغور كل حال هذه سنه من سنن الجمهوريه الجزائريه أن كل ما تنقل إلى بلد أجنبي ولو بلد شقيق مثل مصر إلا ويكون فيه لقاء مع الجالية نتاعنا اللي تقطن هذا البلد حتى نعرف أحوالهم وحتى نطمنهم على مستقبل البلد إن شاء الله بصفة عامة سي طهر بالك السنه كي دعنا دي روح على بلجيك بيسك ماكرون يعرضي تي دادي حضرت ملي تاكي كي
تيمور لافريكو كدا لوك د لوروب هضره دي ملالكو دون بلاك دي لابيلجيكا تعمات التوالي منامي بيسك كي قال هي التيكت هاد فايل قد من لاوكي دون كدا وكي تشنا كاليفر اتر ما يروح دلا بلجيكا لدنا كيان بون بون رسم الماتش ديال باش اثن قبل ناس اثن قبل سلا رياليتي باسكو نو ني نو من الكتوفات نو من داخل لي زومباساد ولا نام كي قداش ننسان داروا لي جينيرو خاطر اون جينيرال كنيا ازداري زراني مره انوي خدم من داخل لي كونسولا انوي خدم من داخل لي زومباساد انوي خدم من داخل ديال الجيري انوي خدم دونك اون جينيرال دراو لي جينيرو دراو لي كولونيل دراو في داك نيك دات دو دافون ام سفطلي هاد العباد هاد لا باس سوسيال مي كان يتساوين كنيا لا باس سوسيال لا ريجيم لي قداش ننسن دي لي بريفيليجي دونك وي داك اون جينيرال يتجمع داخل لي كونسولا ياك لي زومباساد تاو تني تسدرا انا كل شوا تاع وين داك نيك قارن تحيات بوندي الفوت وي داك نيك قارن تحيات بوندي دي un peu partout de ma mari déplacé ma donc oui guitoura ouzmerna la khatar et c'est pas si nous les moyens ad bgnen ila wa ikstarfen yiss khatar zmi mid la realite la realite mkhallaf ou la chou ikstarfen yiss tbon ou la chou tihsben ou la chou tihsben lui même ne croit pas il a ses compétences ses capacités zarab li ou la chou ksa zarab li نجربو كان تسيق نيس داير نوالات الوالا مش كفا يفر يون يستار فرايس يون ذا حلي ذا تسطع ذا ينث السماطة يسي بغان أطار في سنة مورا إيش أطار إيش أطار إيش شيء أشميت أطار شميت أشميت روح هذا هذا ولا رأيتي أتي مراضي الجزائر إيش أبغى أطار فيك شيء مكتورك شيء تمر عليك أشو السبب يعني تاسي الدنيا تاسي الدنيا ما يسأل كورة جدا راح فرنسا راح دا فرنسا مثلا متسابل لا هذه روح الجزائر كان هذه روح الجزائر بتنا هذه روح الجزائر انت روح يا اخي هذا واذا نيك سي حينا ان ديستانس واذا نيك سي حينا ديستانس هكا ان واي مزمرك هكا سيرين هكا سيرين مو على المينيم تو اي ان كابابل واذا لا دات لا فيزيت لا ممرا لو انونسي لو سوار ذكير تي دانونس تي دانونس بوركو باسكو غادن خاطر لات لي ليبرتي وك لي دروا دي تموراي غينيا يغاش ينقد فغن الخمن دي راسهم بالمو الكسب الفلات نسال تقول لا رياليتي هاي غير ديك مورابا ديك مورا دي ليجيبت دي ليجيبت بيان سور بيان دي ليجيبت لو كان ديفا يون الديفا كونتر تبونا تي هو الحبس وقتاينا السيسي هذا قتاي يتديري ما فيها يبدا دي برا تخن دار برا خمن لي ماني فيه ينغا دي سونتان دو بيرسون انا ديك موت نصرصاص 60000 بيرسون يقلن داخل الحباس دا شي خمسيس سيسيا و لا ديكتاتور داينا توتاليتاريزم ديالك و تبنا روك في الديموكراسي دونك سي نورمال ديت موراي كي لا لا ديكتاتور ديت موراي كي لا نغل لا تونيزي كي لي زوبوزون تشيكان تنا ولا تشيكان تنا كل الجزائر بيان سور واش واحد ديفون ولا شو واحد ديفون واش واحد سيني لاح ما يسال كوراج دير روحها يبا دير روحها لا بلجيكي اي بانوح لو كان ندير روح على بلجيك فوالا اتن كاتن كات ديني نساجينيا لا دياسبورا اي مرات تروح على بلجيك تخدم ان غران راسومبلمون و وتنحشم ونكس في السر باسكو سي سي ماريوناتي ليجيتيم لي جينيرو اي ان ماريوناتي ليجيتيم لي جينيرو نا با الدروا د بارلي اون نون دو بوبل اتار اتار دو غلا نانيك ايزون باسادوري نسني لي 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 دي كونسول ني ترى بيطار قما قلت هذا غرا غور شي تمثلنا انا هضرت تاسس ما نجي فلاس ومازالو سنه قد نهضر فلاس لا غرافا جافت وتشين على قد لا ف اف دان اي محبسه كين ان نراي ما سابلوها فرسوي ثمن زد كان اون اكسيوم ثقي زمره تستفدك وكذا كي قلنا الحبس اون اكسيوم الى اتخذ من خطر نحسني مثلا تصوح قران سوداب ويجي شم ثورا ذا تمثلتك باش انا نصرح ما راه سافدير لي الحاله سمورت ما نزر سافدير لي ديتوني دوبينيون الا نك الحبسه سا كي دي باس 300 دونك اوتون او بوين دا اوبسيرفي ان غريف دو لا فان اي واكنا دينونسي لا سيتوياسيون تاع ايشو اي واكنا دينونسي لور انكارسيراسيون اي واكنا دينونسي لاربيترير دونك ان شتاكويت سا ريزوم ان بو لا سيتوياسيون دو بي دونك سي ان ايشيك global de la politique du régime. Donc ça normalement dans une situation Charles Bayer et Freud
الحراك بار مليون دي مانيير باسيفيك دي مانيير سيفيليزي اي سا لوندورونس افيك دي ريفونديكاسيون بيرمون بوليتيك يطلب دان شونجمون باسيفيك دو ريجيم نورمالمون تواتر تواتر افيت سيتوياسيون ان دي سونت دي سونت ان الجيريان اللي حبوا سيلان بور لو اوبينيون اون بعد البوفوار يوصل للحبس ميم ان با ريسبكتي لا فورم ni le fond. Il n'a pas respecté la forme parce que le pouvoir a signé ça. Donc pour lui, il starve le Hirak, parce que le Hirak quand même, au niveau du régime, il a été utilisé. Il a été utilisé pour équilibrer les rapports de force d'Akhal. Donc ils ont reconnu le Hirak. Ils ont changé soi-disant la constitution, ou une constitution tajdid, et ils ont reconnu certains, ça veut dire des libertés démocratiques qui sont reconnues de la constitution, la liberté d'expression, la liberté d'association, la liberté d'opinion. Donc, mais sur le terrain, ils sont emprisonnés pour leur opinion. Donc l'un des prisonniers ils sont condamnés à des lourdes peines parce qu'il a donné son point de vue. Donc c'est anticonstitutionnel, c'est une atteinte flagrante aux libertés démocratiques. La noyade, ils sont sous mandat de dépôt depuis des mois et des mois. Donc par jour l'instruction, le dossier n'est le procès d'Aylensen toujours la même chose. Donc le mandat de dépôt qui est la loi algérienne qui est une mesure d'exception. Mais c'est la règle, donc déjà, le régime algérien ne respecte même pas ses lois. Donc il relève les lois pour l'opinion internationale, mais sur le terrain, il ne les respecte pas. Il faut avec l'article 87 bis, cet article il a été dénoncé par tous les militants des droits de l'homme, par tous les partis politiques, les syndicats, les dynamiques actives, le terrain, les militants, n'indiquent que la loi, l'article 87 bis, c'est une menace pour les défenseurs des droits humains. C'est une atteinte aux libertés démocratiques. Malgré ça, donc à TAF, ils sont poursuivis, ça veut dire à travers cet article, même pour des faits, mais ils sont de l'article. Donc il n'y a pas le respect de la législation par le législateur lui-même. Donc, ça, madame Widakhilang al-Habsa, au tout point, ils observent une grève de faim. Ça veut dire qu'ils mettent leur vie en danger, ça veut dire la situation à sec des libertés, les droits. وش اللي عنا راه كيف دونك هي الخوفه كيكم كادفودان يل فابا لي زيكوتي وش اللي على ديكسون صوف سي هي اون رياكسيون دو لا بوبولاسيون الغاشي اللي قاعد نوكيلسن كيد قاعد نوكيد يسوني هذا اللي شنو مكتو راه يعني كومون بو الشعب يل بو اتر سوليدير وكيلسن يعني براتيكمون سو التيرام كي زمان خدمه كي كينا بيرسونيلمون جو ريسبكت لا ديسيزيون دي ديتوني دوبينيون كي اون ديسيدي دوبسيرفي اون غريف دو لا فان parce que nous n'ayons la situation, nous n'ayons pas la situation italienne. Donc c'est un moyen, c'est un ultime moyen que, pour faire entendre les Wakinatis et les et en même temps pour les Wakinatis la solidarité, soit sur le chat, même au niveau international. Donc les mécanismes onusiens, là il ne s'agit pas de l'ingérence, parce que Zaire est membre de l'ONU, donc il doit respecter ses engagements, notamment à travers les conventions qu'il a signées. Donc c'est un moyen de pression légitime pour les détenus d'opinion. Sinon, qui est mythe, d'un autre côté, effectivement, mais que je soutiens cette grève de la faim, mais il ne faut pas aller au-delà jusqu'au point d'exposer leur vie. Parce qu'en vrai, le régime algérien, c'est un régime qui méprise la vie humaine. Donc on a vu ce qui s'est passé avec Tamel, on a vu ce qui s'est passé avec Fakhar, la Yerhamou. Actuellement, Naoum il est en grève de la faim, donc il risque encore sa vie. C'est un appel. Moi, je soutiens cette grève de la faim, mais il ne faut pas
il ne faut pas exposer leur vie au danger. Ça veut dire il faut transmettre le message à travers cette grève de la faim, mais il y a toujours, je pense, un seuil qu'ils ne doivent pas dépasser pour ne pas exposer leur vie au danger. C'est un moyen, c'est un vrai solidarité quand même, même si ce n'est plus comme avant, il faut le dire. Donc, tu dois aller sur le terrain, tu dois aller sur les réseaux sociaux. Donc, il y a une certaine démobilisation, qu'on le veuille ou non. On la voit sur le terrain, donc il y a une certaine démobilisation. Peut-être cette grève de la faim va susciter un élan de solidarité en faveur des détenus d'opinion, parce que les détenus d'opinion, normalement, dans une situation normale, ils ont dit qu'ils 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 ont dit. Au contraire, ils ont dit qu'ils ont dit en liberté, ils ont dit qu'ils ont dit dans la dignité, ils ont dit qu'ils ont dit qu'ils ont dit avec des institutions légitimes, avec des institutions crédibles, avec des institutions fortes qui défendent les libertés, qui défendent les droits humains, les droits des Algériens. Très bien. Merci, Abdelouf Farsawi, de m'avoir accepté de s'y aller. Je vous remercie de m'avoir accepté. وعطيك الصحة. ثاني نقدوك الناتورا مسي أحمد بن بركان داس الماديس الدوي سيف جايل. سي أحمد بن بركان أزلوف لك أجمع مرحبا سيسي يا أجمع سليم أزول يبقونيك دويدي ديس مخصيصاً. طرب يا أنا ما دامت نهضر في زرفان بو مدامت نهضر في لي حلاي كي محباس وكذا كي كيو ايدينا لكم كاكش من كذي لقرافة في توتشي دي دي ربعين يلسن أدن سمكتشو دي قارو ذافو شو ديكارت بونا في مسألة تاجي لليبرتي ديكسبرسيون لليبرتي لا ديموكراسي تموتنا شو دينا أدو غالا غون يعطي صورة أنها دولة شمولية وأنها دولة ما أعتقد ما فيش واحد راه متمتع بالحرية والديمقراطية وحرية الكلام حرية السب وحرية الشتم كيما هنا والدول الشمولية بالعكس يشكروا فيها فيه الانسان اللي يوزن نشوف كلام يتقال في بعض تلفزيونات حتى رسميه وراء البحر في بعض المقالات في جرائد خارجيه كلام اللي يتقال هنا فيه تنسيق عندنا قدره التحليل نشوف بلي نفس الاساليب نفس الجو نفس مس بن بركان مش كتصدوا سلويت مثل دي قرا ولاقي يونا دي سقسي ياشي مي كوسا سيادة هادي خمنا قرب لفا ما إلا يونا يوني كي قابنا كارزة نانا يتخمي مكا يعني كم كوا قرانا توفا بيا قرانا خير الجناس خير تمورانا جتمو بون هذا حاجة تامن زوث مرد أدي خمي يونا كا بون ما إني كي ونا قرب لفا وستادير وهم تجيني ورا وقي شوية يعني جيني ثين من تو ديبوند لامانيا اين يعني الكونستا شو لي زاتانت دروا اي ليبرتي زيك نهضريت وكيست ان كونستا فورا ام كي قال نتبيري فيه كان وكي زيك نيا لات لي ريستريكسيون دي ليبرتي دي دروا اي ليبرتي اساكين دي باسي اوني باسي دو لا ريستريكسيون ا لا ريميز ان كوز دي دروا اي ليبرتي سي بون دي باسي لي ريستريكسيون فورا سي لا ريميز ان كوز فو نافي با الدروا زيك سي لا ريستريكسيون دونك فورا اون بارل ماشي قارني دو تشوز اساكي اتهضر زيك اتهضر لا لا سونسور بوتيت اتهضر داك يني دين يخص داك يزال كشويهن اساكي لو فات دو بارلي لوبينيون ال ميم ثغال ذل ديلي اين يعني تورا بوز كن انت دي ميم كل ارتيكل كي يدي هضرك مهنا فرساوي زيك هضرن في لي زاتات نقراسن سي با كونفورم لا لوا قد قرمكا اساكي ذا شي خدمن اساكي خدمنا غد لي لوا خمنا غد اون ليغاليتي على لور اكت ليكزومبل لو بلوس سينيفيكاتيف سي لارتيكل 87 بيساكي و ثوري دي هضر في ساكي كي بورت اتنت على جوستومون جوستومون مس كتصدق كي مس بان بان كان يعني ياك ام كي ان كي شات قار لا غرافي كال بو جيني او كال سونس فما لا دي لاق ام تخمنا كال لا غراف نتا كال بو جيني هذا فو مرا يروح يلعب ذا لا غريف لا فان وشو كخرا لعب ذي لا نورمال ستادير بينيفيسي دو مينيموم دو سي دروا قال حبس غادي يروح غادي يخدم ان غريف لا فان وشو كخرا لا غريف لا فان ايفان قال مون دونتي كويف تيش كرا غلقنت تكورا ميميتيك مون بارلون العب دي تدو ر الموت اسايز مريون بوتونير 8 ايام يوم 10 ايام يوم شهر يوم شهرين وزري دار ما تفضقس دونك وشو كفر العبد
هذه زار ثبور في النظن وذي روح الله قريب دلافع دونك ثقيني تمسرت c'est une solution mais qui dit maintenant c'est pas au point de mettre en danger sa vie هذا يا ذا شو لا بوز لا كيستيون ار امبوزي ذا شي جن امذن نكين وحنا لا غريف دلافع دان كوتي سي لا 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 لوبريسيون ني ميم داخل الحبس اي دو لوتر كوتي لا سوليداريتي غينيا يقنقسنا كاع ذاك يعني ادنيني واشو لو كان خطر في لا سوليداريتي ميم سي لي ريستريكسيون داخل لا الباطل ميم داخل الحبس لا سوليداريتي فارا سوفيزونت شو كي غير ويقدر روح مي نساكي نسميت سنون فان ديلي دو سوليداريتي وين راهي سوليداريزين دوا بعض از تسيول الناس يعني واش يدخل مذاكا بور لانتيميدي لان ميم ويلي ميخدم لي بيفيا ادا درا كان يا الله كان ناقصن ندير الله حكيمه صبيحي سقسانتيد واش سوليداريزيت فلان الله كشفو دونك ما رديني انا كلاعب ذو السن راه هذه قلنا هذه حبس عقلا كنت كونستاتيد ميم ذو يدين السن كان غرانا كشويه فهم من داشي القانون اي تو لا ديفيرونس غير tu rejoins quelqu'un dans ses idées, non, tu te solidarises avec, mais c'est kif-kif. Mais ce n'est plus un délit, la solidarité. Et je, justement, واش تغار جوست بور سوليداري اترون سوليداري تاع فيك اوك دي وكذا كتشي ناس ك لي زاكسيون تي كذا كي ايغلا كون يا دوتر فاسون دو سوليد داتر سوليدار دو كذا كي اي بون فين انا نغرف لا فاكين ستادير اون كي كونتون تامي لي زوتر اون سوليداريتي افيك لي ديتوني بون تخدم ديجا هاف تو غالين باش كيشبه ربيع الحاجه لاكتاري خدمي يون بور افيشي لا سوليداريتي سي كادي خدم الحوايج هكا هادي خدم الحوايج يخدم وينا يكشمر الحبس بون نكينو تذكر غير العيب هذا روق موش كيزم يا لار الى مانيير ستادير اسمي يخدم يتطاف العيب هذا الحبس في الدرابون كوينات نقارص العيب La solidarité, comment elle se fait si en portant, en brandissant le drapeau et la guerre. Et bien, c'est une idée de la guerre. Et bien, il faut rendre normal le délit, c'est-à-dire imputé à ces gens-là. Mais il a accusé une chérénaka qui a fait la guerre. Bon, il a fait la guerre sous réserve. Il a fait la guerre avec la guerre de l'Imigizim. دونك للحاجه ما تخدمي هو هي لا ري لا مانيير دوك اللعيبات ما ينيك وهنا مثلا سيت ان تيرورست ديني غبلي نو واكي قار داكا لو فات دو دير سا نو كونستيتي با ان تيرورست il faut parler de leurs actes فماك فماك يقول زيني سونتي ان كيلك سور تربي انا اسئله ثم غنى مسا مربع تربي مسا مربع انا ما نغارت مساتكي محبسه كي اكثر من 40 يتيكزم ندير راي باش ياخذ من اقرب لافان كيك شي دابور الاكسيون تاعي تصفر تي سورتو سي بور لي زونغريزاسيون لي زون جي انترناسيونال باش ازران لي حالي محبساكي ناس تي ميساج لي زالجيريان ناس تي ميساج و ديف وياكي باش هادي سحب صفقه راني تاعي نعم كتو اكشين سين بيرت سي اون مانيير دو سو ديفوندر دابور لي سيمان نسن خاطر كي دينا عبد الوهاب فرساوي تيكي هنا كان اكزاند شو بلان داخل تم زوالو تي سنات سي بور انتربلي وي لوبينيون بيبليك الجيريان وكنا ديني وجدود اذن دو شو كدارون كنو نكيرا ونخدي عارا ونزيز ونزنزارا كنا نديرو دونك يوما عندنا عندنا في مالنا ديال الحوس اي سي فري كون 2022 كنا قرار شحال تاع لي جينيراسيون يقدرون في لا ديموكراسي تشيرمي ذا سوكس مشتاق على كل سيدنا عدا لي موفمون اكزان وقبل نصوت ميد اسمي الحراك دوك الجزائريين دير عيب الساكي ما نسعوا دي ديتوني دوبينيون باسكو كي سي دي جون باسيفيست وخدمنا راه كيرا نديري وكني تنطر دير سي با دونجي ماشي داين الدونجي في لا سوسيتي
Tout le nous fait public. Peut-être c'est une manière pour interpeller. Parce que tu regardes, Ferrini de Derouine avec Frère. Moi, la première fois, je suis la grève de latin. J'ai signé, mais je, nous lui avions demandé, par son discours, d'arrêter cette grève de latin parce que nous allons dire que c'est fait et faire Hamar Biro. Peut-être l'ennuyable. Et que la grève, c'était malade. Maintenant, ils sont à 40. Peut-être dans l'ennuyable. Il m'a dit de racheter la passe, c'est une smachsel. Mais sinon, qu'est-ce qui s'est passé? Nous devons faire notre autocritique. Nous avons en plein mouvement, le harak, nous devons nous organiser. Et là, quand on dit maintenant, nous devons organiser d'abord ce remis, mais ne reste pas structuré. Attention, il y a une fille vraiment, de chapeauter les moyens, alors qu'on veut rien chapeauter, on va rien de pareil. On n'a pas d'abord rien du tout. Elle fait là, on n'a rien du tout. Mais, à ce qu'il reste, Mouzian, au fin d'avril, eh ben, il y aura une reconnaissance de la culture, nous connaissons en tant que syndicalistes, la Confédération des syndicats algériens, ce qui n'est pas agréé depuis 2018. Nous connaissons l'initiative de Mzouarou, le 24 août 2019, en fait, l'histoire, les personnalités, Karan, national, les partis Nigouguinet de Mélin, Smilerithnit, de la SAFEX, nous avons fait avec une déclaration et tout. Après, oui, attention, vous avez fait un jardin. Donc, il y a l'organisation. Et jusqu'à présent, pour faire une action, il faut une organisation. Et vous avez fait un jardin. Mais là, dans de la fin d'Aran, nous n'avons qu'un. Mais je sais aussi que même de là, il y a 20 ans, il y a eu un jardin de la fin, il se voit. Il y aura les femmes, il y aura le président de l'Afrique du Sud. Je donne des exemples comme ça. Bon, maintenant, on ne peut pas décider à leur place, mais il doit y avoir une solidarité. Parce que les Ouïghours, nous avons des gens, et les actions qui sont à Moura, il y en a qui parlent de la grève une journée de solidarité. Nous, les actions de Tigadegui, le moral de Bougadegui, pour être plus solidaire. Le moral, oui, mais imagine-toi qu'il y a une enquête. Il y a une enquête de Yosama qui donne une journée. Maintenant, je parle toujours d'organisation. Comment faire un mouvement d'organiser comme ça? Il y a un effet médiatique, une date de génération. Et sinon, quand je suis venu de Goukhan, je suis allé à l'Ukidituaria. Avant de faire ma prime, oui, j'ai entendu que l'Aïverbe, tout de suite, précis, il y a des outils précis à Nouakini de Kidamzouaro, et des nerfs, qui a fait ma grève de la fin ce lundi. Mais une journée, ce n'est pas une grève de la fin. Nous avons fait une charvite de l'université, les étudiants ont droit, à l'époque, mais c'était plus que 8 jours. Ce n'est pas une journée de grève. C'est pour ça que je parle d'organisation. C'est qu'il rachète un mouzaïn, malgré qu'il y a beaucoup de problèmes, beaucoup de gens sont harcelés. Le crime de notre travail, c'est l'instrumentalisation de la justice. Il y a une fenêtre de qui est un jour devant le juge, il y a une alors que le canon, il y a une carrière dans le cadre de notre travail. Et quand on dénonce, le juge est souvent, écoutez, à donner des choses à la femme, c'est multagénaire. Est-ce qu'une vraie tenkaïd n'a pas de ce qui est maquillé? Parce qu'il y a des choses là, ici, أسميك الله أديني كما تشبه تفلقا مقرعات القوم ديال أنا الساقيني اللي من برسونيكس ديفون دين سيستم اندي غلطاني دي بلناش من بوتفلقا دي غليا فوندار برامير أثنين سنة أثنين داخل وحاد نتقاك رب ربعنا دي قام ماشي دي لوال نعمي سي جوا أون لي كوني إبو نوفو سيستم لكي ذلك شمن يدز وغالند أكني كنا من قلت وقال لك
كومون بو انزمر نعاونو كذا كنصاوب صوت نسني لي زونجي نا الفو دي مارش سوليداريتي نعم كتراك شيني ام تيماجينير لي زاكسيون بور سولي بور تعاونو دو كذاك لي تزوار كنيا ازكا ديجا نتا راسومبلمون كرون راسومبلمون ان دارا ارد نهضر ديجا في لي ديباسمون غينيا غراف لا جنت ميليتير دالجي كي بروايلات لي دروا تا كي تم زوار باش ازكا ديجا الا قيس دارين دارين عند ملان نروح على لا بلاص دو لا ريبوبليك ا بارتير دو 14 نكوني تمثل تاكينيو وسنتسري هذا خطر البطله بركان خطر اللي تمورا ندونيت راه تزنا رزات باسكو اني ما قارن لا سوفرينتي لا لا سوفرينتي ناسيونال لا سوفرينتي بوبولير اي لا سيتويانتي لا سيتويانتي ستادير زعاب الدروا اسكريتي كي ميم البرزي داني قيان بوتنتي غاشي سعيد الدروا ما متى اسكريتي كدا كي حاجب عندي نض بلي ونزار واش ما ونزار ونزار السر ونزار خاطر غير باسكو لا ديموكراسي خاطر تورا لو كان تمورا هاكي تقدر نزار فان بوم داني كي لا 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 توكذوذ يا بنت زمرنا هضرنا في البروجي تي إزدارين تي هضرنا راه فين النظام تي هضرنا في البروجي تي خمنا هنا تي خمنت سرديت ما راه تعوض يا بنت الحبس جا داك تاعك كناينة اللي كان دارك تسكر ما راه تعوض يا بنت الحبس جا داك شلو فويا إبا ويكي فغند وغرف إزداري العيب نكونيا شوي ديك تنا غندقو النار نكوني شويه اكسنا غنا فتوكدوت ياك لي ليبرتي انديفيديوال اي كوليكتيف وزميره لان ضلق انا كونتاكتي لي زورغانيزاسيون اي مره اكسنا غنا فف لي دروا دو لا بيرسون هيومان ان كونتاكتي نروح نخدم دي راسون بلومون ان دروح نتبانو نونيا ان دلان ان دملان دي دونيت انا لازم نشمكتي بلي انا كنخدم مجال اغرب فاز دايرين يذكرن ستالويد باش تشمكتي ستالويد باش كنا سنيني بلي نبغى لا ديمو توجد نبغى لي ليبرتي نبغى لي دروا د لا بيرسون نبغى نبير تامورتي كي لا كي لا جوستيس ماشي لا جوستيس التليفون نبغى ادوغيت ادوغيت الحكم اروا غرف خطر لا سوفرينتي ناسيونال لا سوفرينتي بوبولير ولما بوينت سدرا ولما بوينت سدرا لا سوفرينتي ناسيونال بوينت سدرا يون نختار انا باسكو لا كونت اون بارل دو لا سوفرينتي ناسيونال يا اخي كيختار يو يا اخي يونا كيختار باش تروح تهضر اون نون دو بوبل الجيريان كيلك بار دون لو موند نغ ميم ديال الجزائر تهضر شي سميت الا خا كيختار يو الا خا نات اي جاغيغ نيكلان داخل لاسومبلي الا قوم واو موا الا ويت نختار الو كنو هنا غنبوزين لي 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 شاب الدايره غنبوزين لي والي غنبوزين لي ديبيتي غنبوزين لي المينيستر غنبوزين اين تي ماريونيت نتبون وحكم لي جينيرو ولا قراش ردنين يا كاسني لي كرويتي ها تشبحم تربح اقلا غادي تموت اك حكم انت شي شي عطاه عطاه راني باش نتعطى مسلتي كي انا مكتوك شي نسول دارتي دخلت مورد ام زمات سي لي يعني كومون ابي ماجيني ايل تيرين زمانا دعونا نوكي كنا ندير الحبس لا غراف سا بروس تا با لا غراف كي بار اكزومبل اسمي توين الحباس اسمي توين الحباس بار اكزومبل ديال شيلي ديال شيلي غير ديك سنت توين تنا الحباس اي باقي قتصرب بلي طلت دياوين انا خدمت ديشون غمتو مونس باش تتوين انا des opérations coup de poing à trop de miss comme tout le monde stère parce que les services de renseignement je suis d'accord et on est canal hex comme des champs et comme le tour du monde si j'ai eu un art comme le tour du monde c'est à dire qu'on ouvre travail ma tirsia sarsas nous croyons qu'on travaille à couvrir un coup à bien l'homme fatal inside qui c'est le pacifisme d'un way à rattraper ouais qui se guette le way se guette parce qu'une proposition d'autre chose parce qu'une ne carte blé il a qu'à trop hâte de mourir de faire parce que nous sommes dumps parce que nous tenions comme un type qui va des morts ou de nous faire un chadan c'est à dire que je n'ai pas une exemple à défi l'espoir et les jeunes ارزانا كاين نيك زمرن هادي انا دي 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 جسمو محسوبه تتبدل كتبان ما نستمر ديال تمورا
دونك الساكيني دا شد جان ولاش دا شد جان ولاش دا شد جان سي تراك راه طا طرا بيان طا طرا بيان طا دوغالك نعنا ياك مس احمد بن بركان دوغالك ما بالك عدات مسلت نظام تورا تمسات اللي في تاكيد تصفانو السنغي ون كارميتي صفات كرا سي بليدا لانو السنغي تفاد اللي في لطفي نزار ويبغى دابري اللي فيتني كوم كوا فانا دنغان ميون ومغنس دي فرنسا كتشيني يعني دابور اللي فيتم تيكادكي تشم داخل لا غارد دي كلون غي ودافو يعني سي بور يوا وي كاتوا قدشني الجزائر يعني وي كاتوا بور بور لانتير د لالجيري شام كتوا تمثيلين جوجل انا نظرتك تاع دند نرنو كان فين اد نظر فانشتاغي انشتاغي سارون ساني سور لا فولنيرابيليتي دو سيستيم سمح لك انا بن بركان متبري افري داكي لي فيتا كي سوتي لي دانا كي سي بون ما لا سين لا سيسيون بان غن ما دو ان ميليتار دي فرنسا فوالا دونك انشتاغي سي كلير إلا دوانش تتيقل تعدن دا الشغل نين بونويرا تتيقل تاكيس شغل اكين إدو دالذكا مي لي دو سارانسيني سور اون ديفيزيون سن دو سيستم إي سارانسيني يوسي بار كونسيكون سور لا فولنيرابيليتي دو سيستم انشتاقي داغن اتفقين دبلي السيستم با مرا تسلضي لهدورنيا السيستم اما كثيقيني انجل شوالا قيل سيكوريتي ميليتير دوينات ناقل شوال ناذن ويزمير راه غير ول اللي زانسترومون تراديسيونيل مردي فغتوره وجدود برا نروح نثقب نص لا ريبريسيون ولاش الحاجه نظن ولاش لانسيتاسيون الشغل كي دا غن كيف كيف وزمير راه اسير ون دي ون سيستم دونك يت فونكسيوني سي ون سي وث اللغه دونك وزمير كي وث الجهه غادي تفونكسيوني كفايض يت فونكسيوني ورا دونك الشغل كي مرات صلداك نيا سليمي تراديسيونيل هذه روح même de se un téléphone alors que nous avons un téléphone même les années 70 se contrôle donc avirouh al chouala guinéen publiquement bon nous avons fait que de Saoudia avec Jamel Khashoggi nous avons une autre idée mais ça et finalement nous avons la nuit des battes un record est-ce qu'inchallah nous kinya ils meurent très jour adhkhad min de haja zik khatar nslit kan les années 90 ومن بعد يدي الوقت نسد هاد لي زونريجيسترمون وما في بير كو سا ونبداو نزرا دي سان سوال الشعب كي طلاي دونك اسك ان شاء الله نزمر نزرا في لي سان ناض نتسلط وتزرا كي يظهرت عيناني ونورمال ازكاني ولاش بيسك ايزون اون كوفرتور ميم سي اون نيفو انترناسيونال لي انستانس غينيا ان شارج دي دروا د لوم وي مي ميلا ولاش في مورا ودهدر طرف انشتاقي ولاش اون فولونتي بوليتيك سور بلان انترناسيونال ديال راسكي مازال تخدميني بصح بصح لي فيت لي فيت امس بن بن لي فيت تمتي كذاك لي فيت تمتي كذاك هضره اسس واش غنودو من الجزائر يعني تيمورا ناند وني كوم كات فينالمون مي البوفوار الجناي نق لي زوبوزون زيت تيمورا ناند يعني كومام سا دوني موفيز ايماج مازال دينا والله دينيغ ثقيني بور دوني موفيز ايماج للجزائر وشوك غارة ودا يمكن يدقويا دا يمكن يتزق لكن يقارن بيسك خدمين بير كو سا ودون لانتونسيون دو نوير ماشي غاشيني وشوك غارة يون ميس نزار هكا ناخذ واكيني هذي افكن ذا سفن ما غادي في كيمانيس ذا سفن ايوا كنا دي سوارت روحنا تخدمان تواطفن وفرات تقولات سوارا كان محاسبة إلا قنزر كان ثوار لي زوتوريتي فرونسيزا كيما إلا أدخل من شغل نسن أكني لا بيسك شغل نسن تقول تا تخدمان نهضر داش كتخدمنا أكني لا أنا خاطي أسك فوالا أتبعن تمثال أنشتاق يعني مرد أضاف ميس نيكس جينيرال يقول معروفة كويت سن أنتكم مدن باش الخدايميس إلا ماميتيك كونداني Donc, on va il est en relation avec les services de sécurité. Donc, je te dis, il ouvre d'autres brèches. Donc, la dor n'avance pas. Justement, on a rejoint les autorités françaises. Justement, aucun communiqué des autorités algériennes. Nous faisons nous mettre les mains des droits de l'homme. Adresse maintenant communiqué.
اتكوريجين اتسين اتسفهمن ميثورا اميش نورمالمون لو لوندما ما صمذ الكتب اربعة قنيا اتخمنا نكومينيكا ديني نتاذ الكتب ويكي بعدنا ذا شو ولكاش Jamais nous allons nous dire pouvoir mais ben parce que mais pouvoir n'a jamais réagi à la thème tiga de game même garmet il a accusé il a fait des très graves accusations parmi les accusations des nara comme quoi team saying dans la gorna de tmat el qbayl il n'a dit ce bon agnan de fires comme quoi il fait partie de le système militaire يعني quand même le minimum c'est d'ouvrir une enquête يعني خاطر شحال يموت في تمنات القبائل سي دي سونتينيك موتون ترى ميم تي واش تنسن فانا زان لا فيريتي دونك شو دينا غارميت كوم اكوزاسيون اما موين دي فتح انكيت بور فوار صح شو دينا انا سكيد ما تبغيض ويجي لان فكرة لنوفل فيجور دو سيستم يفنت تسيدي عدن تستخدم لزنسترومون دار يعرض تفقه ذا شو ويجي ذا شي تحفظ نغرصا كرت مسال كان دغا حفظنت لسيلونس اسمرا ادي ضروكرا يغلبيته ولاش الاكسبليكاسيون يلقارد لو سيلونس يلا فيش ينسور دور ومن بعد دازقنا ذي فهم بليا اول دي فيقيني ذا دي قامينري ناخذ الحوايج بور نوير على ليماج د لالجيري نغينات اس قنار ما ديامن دونك او فين ذا سيلونس كان ان سول سوليوشن سول لا سول ريبونس هذا وين تحفظن وين يستخدمن ويدي عندك كلشي ويجي يستخدمن كان لو كان يستخدمن كلشي داغ نويغي ان سيلونس اكي تي ديغ اس مزال على دي دانو مثلا امورا بار ما دوغلات مثلا تجي انت كي قلب مس بن باركينك بالك انا نرجو لاكسون ان اوريجين فرونسي ما الى الفارياج تمسلتكين كادنا حاجه نظا اذا اللي كان تفنون ماغناس اوبوزون دي فرنسا لي زوتوريتي فرونسيز مس بن حليمات فون بورا كلك زيرو بعد شرح ناس دابور نولي ايميدي فاسيل حس ماغناس كي مس بن حليمات سي فرنسا ولا فيديو كي في الجزائر 2020 مازال الولد يمشي في الاوحال 5 كيلومتر والدوله عطيتك امكانيات باش تطلب لا ماشي لا فيديو هكا لا فيديو نظا وزاره ما لازم تنولي لوك ديت مثلا مي مس عمر ابو عالم يعني تيم سينيغ كليه فينالمون سي بور لانتيري دو لالجيري افو ترافي يعني تمشاو نيكي بول الجزائر ويحمل الجزائر اكثر بوير نا فينالمون سي بور لي زانتيري اي تروا مزما دير غيرسنك Tenmer, tout ce qui se passe là, qui dit monsieur Barka. La différence, c'est que c'est grâce au Hirak qu'il y a une décantation. Si Zik l'aide de la lutte des clans, si Zik, je suis Zik, il y a un équilibre. Oui, il y a un Chimzin qui est le Kimada. Le Hirak, il a permis à un clan et un clan, il revient ailleurs. Il a pris le dessus sur l'autre. Mais sinon, ce n'est pas la première fois qu'ils ont comme ça commandité l'assassinat d'Algériens à l'étranger. La forêt mettre à l'Imsilia en 87 et la France n'a rien fait. À l'époque, c'était Pasqua, les dernières élections, ils voulaient même postuler Zuhal-Zulmir. Il a constitué là, il voulait constituer des listes. Mais sinon, Kérim Belkacem, beaucoup de Kérim. De crimes qui ont été commis. Donc il y a Mahedar aussi devant la peine. Donc, mais ce n'est pas quelque chose de nouveau. Des choses, Zikimir, ce sommet, ou en 19 là, le Hirak leur a permis un petit peu, Yewen, le clan, il a eu le dessus sur l'autre. Sinon, c'est le même système, oui, tu veux dire, la même salle, la justice. عندي دينا الجوج قلع تقول فليقه واش دخلك يدينا صافي دي جور واش دخلك دونك ما جتو با شوف في الدراري ودرنا لا الديريكتور هذيك اللي كان وقف دلي جوج ما جو سي با لا بتاتر الشاب ديال دي سي سيكور يحكي ما راه لا المينيستري نا با فريمون دوتوريتي السجل المستكينيا تروح فخامته ما يكينيش كراس برنامج بروغرام دي بريزيدون Donc, ces crimes-là, c'est gagné, c'est parce que c'est direct,
Oui, dans les systèmes démocratiques, oui, il y a des enquêtes. Mais il y a l'enquête sur la mort de l'assassinat de Boudiev, par exemple. عند تلونكيت في ليزيسيون ديك تلقى باقي كان يقرب هناك كاع ونفدو كاع عدان وين واه راه مزر هذا دي شو كذا انت كي ديتو عند تليزونكيت كيرين دير في لا كي لا بينري دو في لا بينري دو لا بينري لا بينري دو دي ليكيديتي دارجون عند جو في تشيتي اوتر شوز باسكو سي لا سي ليستوار كي سي ريبيت تتعاود انت كي لان ليدوكاسيون تاعك غادي تشبر دي دون 2016 c'était une guerre de fuite de sujets au baccalauréat. De la guerre, un état de guerre, immédiat. Moi, j'ai participé, je suis en train de faire le ministre de l'Éducation. À l'époque, la ministre de l'époque, première, entre les noms, parce qu'il y a eu des commissions d'enquête, entre qui se met une bénédiction. Depuis 2016, entre qui les réunissent, bénédiction, ils sont. مساكيت وي داك ميك لا داك ميا داخل لوفيس ناسيونال لونيك دي زيكزامان دي كونكور 8 شهور ابري سرحنا زدنا شهر خامس وزدني فم والو مي اون با في دي فري لي بري كومونديتار دونك سي اون بار دو كوميسيون اون انستال باسكو هاي في دينار اون كونت اون فو اي توشي اون انكيت اون افير اون لي كري اون كوي كوميسيون On n'a jamais eu de résultat de commission en Algérie. Mm. Mais qui n'est pas une commission dénonçant des choses, elle s'est gagnée au XPNR, au guide, et il fait le rapport de commission depuis 2015. Elle s'est gagnée. فماك فماك اسي اسي طاهر انا دوغال عطم سيل تاكي توجو لفويت امكي دينيك مثلا امورا بوالم دي فاليس توا سو ريبيت اشوك داني مس بن عبد الله صافي انا صدرو يمس بن حليمه دي فرنسا ان دابورتوغال صار فيديو كيما دي فارس الحبس اتنوالي محمد الحمد لله اخونا محمد الجور صافي قروف يسير الله اكبر عطينا لا اخونا محمد طلقوه صافي فليزير فرحه ان شاء الله الجزائريين قاعيتك كيف قالوا فاتنا الرجال واقفين هذه الوقت مس طاهر يعني ثورا البوفوار الجزائري في لا بريسيون في مغنس دي فالات مورت اللي في تاكي دي فانا كاف ف ميسن زار كوم كيف غادي نا ميليتون اسمها دينا سميس هشام عبود بيسك نسيناتي دا اسكتو كيتم سينيكو كليك ما طاهر C'est la pression ziyada fil militant de Nvarant Mort, c'est pour ça pour leur faire peur mais ma dina wala ki hadith jwara bla fara ki gad li zid li aynat ben ben halima ila qat wayn belli mobiliser aynat nkouni on a mobilisé derrière on a contacté les organisations humanitaires on a contacté la ligue des droits de l'homme on a contacté la CIMA on a contacté aucune des organisations qui demain في زرفان قمدانان لان لي ميليتون خدمن دانا كيت نظام اون ايتي با سول باش كني اون تاع ميدرا اي ويي اكسي ان بار تو لي مويان اس قرين الناس خويا لي ميليتون غلان دي برا نا اصل كي جين نا اصل غدن نا اخطر تمثل تنكين كينيا نبلي ويتروح هذا ولا شرواح اون بليس هيد نشوفها اي داير نكوني نوح رمي دي فار داخل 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 بين تاع تاع بين تاع الكوميساريا جند الكوميساريا اون ان اوكان دروا اشكان الجزائر ريق تاين ري بوشريان ميليتون غلان دي دي برا غاتو يما دي اسبانيا تزرم تقسيط ني محمد عبد الله مشي تضرا مشي درت حوايج فهم اش فاضي لي ديتاي من بعد لا نسلت كيني بيغي بيغي دي تاكن les instructions en dehors des institutions, en dehors à quoi Miss Boucherin, et aux Mérites, il y a un Nédan, nous connaissons les Arabes, Miss Boucherin, il y a un Boucherin, mais le Chouk Souhamen, Hadjik Souhamen, soit Tass, un Chlot Finzar, il donne des instructions et des agents d'Arabes. Un Mich, il est un entrepreneur, il sait que les instructions,
les agents, ils خدمين normalement dans les institutions de l'État. Donc ça c'est très très dangereux. C'est extrêmement dangereux. Mais les fuites qui disent fana kasi tahar, c'est un message hier quand même. Est-ce que ça fait partie de la guerre de Mais monsieur Odin Ferran militant suinat ce sligi les par balle dans front bien. Non, monsieur Kunoui, monsieur Kunoui, quelqu'un a drafé la guerre de clans qui n'est qu'un écart de Taros. كيف حضرت لك غير ما تقدر سليم ما يقدر لي كلور حكايه لي كلور ياك دونك يبان باللي لي جوج ديت مورت لي جوج التليفون وسانا لا اعقا اعقا كيجيني بينات لا دينيتي نغ لي ديك نغ الريان ولا شي يون ديكسون اكزمرنا ديني بلي يا عبد كيني نريا نافير داخل لي سيرفيس دو لونسينيمون لا يا فين كنا نخدم لا ديفيرونس ديال لي سيرفيس دو لونسينيمون يقلحون يوكن ديفوندين لانتيري دو تمرت ياك لي سيرفيس دو لونسينيمون يقلان يجري فاسن يبونديين نقتاين يخدان دونك تسجل لا ديفيرونس فاهم كي تقول يا عيبان فهمان بلي انا كي نقارزيك service de l'enseignement pour défendre les intérêts de l'Algérie, oui, mais ils sont des gens qui ont en dehors, les règles, les lois, en plus, ce que les juges starfent, ou starfent, laisse les juges, laisse les partis politiques nationaux. C'est-à-dire, ils font les instructions, ils ont décidé, décidé à Zarayen. داخل الكازيرنا زراين باباس ويليك يتسكن يلسن ديسيدين بلي ادنغن كيلك سوا لوندروا دون المون نوك لازم نسبكتيا لي زوتوريتي فرونساز لي زوتوريتي انا في بلج بلي يا في دي تيروريست كي سي ديبلاسي سور فوتر تيريتوار يا في دي تيروريست وكي سي دي تيروريست ميس نزار سي ان تيروريست كي سي ديبلاسي اي اكس داين اكس على خام تقول ديال الاسباني اي كيكتاشين ديال اوروب يتروحون للجزائر كما اين الزراين هذه خدمه نساعد فن وهذا تديسيدي باش كنيا هذه خدمه اين تخديزا تونتا سور لو سول اوروبيان سا سي سي غراف سي اكستريمون غراف اي غار لي جورنال فرنسا اي غار لي جورنال بلجيكو دادرنا اي غار لوروب دادير انا في تيرورست اي غار لي ميديا شنو دادرنا لا ترك لا طار ترك لا ترك عطا عطا سي ترك لا سي ترك وانت سالي حالا وانت سالي حالا تنسلتا كينيا اي ميم سي نكون نخرج باللي لي كلون بويا راسن الناغن بويا راسن قيما نوتر اوبجيكتيف لي كلار دي سوليسيون دو لا بوليس بوليتيك ديمونتيلمون دو لا جنت ميليتار بريموتي دو بوليتيك سور ميليتار ترك لا عطا ديمونتيلمون ياك l'économie informelle très bien attends c'est très clair c'est très clair ça attends on a une خطر de 1000 وقت c'est très clair هذا دات مسيتنا خطر مسالي 3 دقائق انا هقول لك بيسك السمانه كنا حضرت في لاجوني انترناسيونال ليدوكاسيون ازال او غرفزت مرتنا زها سنك بوض احمد ببان كان ليدوكاسيون سي سي البيلي دو توت ايكونومي باش تمر تتزر زدات الى يونادي حضر اغر فازين سيدي حضر تصرف كان بوراويس شيني دا محيد ساعه دقيقه كان ام تراك شيني اللي حلاقين اغر فاز اللي حلا ليدوكاسيون تمر ناتورا اونين مينيس هنا هنايا فوالا دونك جبير بيل كونستا اف كانتي دا كويت مدان لي فيريفيي اكشم من الفيكونا اقلا نتعشي طون طون بارون طون كونسينيون بون مراد نبدا كان اقلاغ تاكيدا من زوث كونستا من زون ونحوج راه في ديف كي والنظام اقلاغ نتعيش ريكس الى الكلاسمون وين غادي كونستا تساكن برا افا نزرا تاكويف ولاش اوكان كومونتير فلاس لات لي كراف دي زونسينيون وشوك غا لي زونسينيون هبلني وك نهضرو حنا راه لي كراف الوغ دونك المي قال لك راه l'indignation des associations des parents d'élèves puisque association là entre guillemets un hashtag quiz tout cela renseigne sur une catastrophe mais vrai et ça renseigne aussi sur l'absence d'une politique publique dans le domaine de l'éducation des chiglen ou aucune stratégie aucune planification des chiglen les décisions
لي زانستركسيون نير دو كونستا ما نهضريش شغل ما كان الحاله نورمال كان الكونستا الي لا الي فيريفي دونك هاتي ا بو بري يعني ما سامراب على ما اون ميس محيه هذيك سي سي فوتر سيكتور معليش ليدوكاسيون سي ان سابوتاج بلانيفي فينالمون خاطر جمله الحركه Oui, oui, oui. Il y a une volonté de détruire surtout l'école publique. Où les souffrants, de plus en plus de choses à faire. Il n'y a pas une volonté politique, un courage politique qui veut qu'on aille vers une école de qualité. Même le budget alloué au ministère de l'Éducation est rose. Le deuxième après la défense. Mais il faut savoir que les 95% ils seront vers les salaires. Même pas des fois le papier, la numérisation, l'internet, l'enseignement à distance, surtout avec la Guinée, les établissements, ça n'a même pas une ligne téléphonique. Donc, même le constat, on fait un, mais je me pose la question, où va l'école algérienne? Est-ce que Kavel Zmeret Kaed? Il faut penser tout de suite. Très bien, il faut trouver la solution tout de suite. À tenir avec moi, c'est Amour Abouhalem. Je vous remercie de vous remercier de vous remercier. Je vous remercie de vous remercier. Ahmed Boubarkan, c'est le maître de Dawi Sif Gaït. Bien sûr, merci à tous. C'est le maître de l'Église française. Tenir avec moi, c'est le maître de l'Église. Bien sûr, merci à Dawi Sif Gaït. Le maître de l'Église, c'est le maître de l'Église. Je vous remercie de vous remercier. Je vous remercie de vous remercier. Je vous remercie de vous remercier.